ڪٿي ڪاڏي؟ 80 100 روپيه به ٿيا هئا. معنيٰ مان ٻاهر جو هئان گهر جو ڪونه. تون ڪاڏي وئين؟ اسان وانگر ئي تون. 100 روپيا حرام ٿي ويو منهنجو. چٽو سان منهنجو کائي لنگ ڦوڙي کائي هاڻ ڀائر کي. ڪير ڪيو؟ گهر ۾ وچ نه. چٽو کائي منهنجو. يهان مان جا چڱ. چٽو نه پنهنجي پر ۾ کاڌي آ لن هڻي. لن ڦوڙي کائي ڀائر کي لن هڻا. چٽو آڻي ڄاڻ ته کائي. يهان ماء جو تيتو چٽو ڄاڻ ڦوڙي کائي ڀائر کي لن هڻا چونڊ ۾. رنڊي جهڙا ڪنهن کان يهان وئي چڪ لائڻ. رنڊي تون ڪرف ڀري ماني کي رک نه ڪرف ۾ تنهنجي ڀيڻ کي مان يهان. هن جي گهر جو ماڻهو ڪونه اٿئي. واقعي اهو 100 روپيا آرام ڪري چيو. هل کائڙ کائڙ ته هلون موري شهر. هر وائي ڪونه ٿي کائڻ تي. اوکي شاو. تڪليف ڪري مان ڪيڏي ڀلا مان ماني ڀاڄي رکي اٿم. ها تون کائڙ. گهر جي وٺي آئي ڀاڄي. ته هل سڀ ٿو ڪرائي ڏي هل. شايد ته ڪم آيو اٿو اسان جو ڪم آيو به ڪونه ٿو ته بس هاڻ هٿ ئي ڪٿي ويٺا آهيو. او شايد. پاتل ڪونهي نه. ڇڙو. هڻي جيڪو ٽنگ ڀڃي وجهي هڪڙي کٽ تي ويهاري شام. صحيح تڏهن کان جان چڪائي. ڪنڌ ڀنڌ ٻانهون دانهون ڀڃي ڀيڻس يهان جي کٽ تي ويهاري شام خبر پئي ته ها.